خىتاي دۆلەت ئىشلار كابىنېتىنىڭ ئاخبارات ئىشخانىسى 17-سېنتەبىر كۈنى شىنجاڭنىڭ ئەمگەك، ئىشقا ئورۇنلاشتۇرۇش كاپالىتى ناملىق بىر ئاق تاشلىق كىتاب ئېلان قىلدى. بۇ كىتاب دەل ئامېرىكا ھۆكۈمىتى ۋە ياۋروپادىكى بىر قىسىم دۆلەتلەر خىتاي ھۆكۈمىتىنى ئۇيغۇرلارنى قۇل ئەمگىكىگە سېلىش بىلەن ئەيىبلەپ، تەدبىر قىلىنىۋاتقان مەزگىلدە ئېلان قىلىنىشى دىققەت قوزغىدى. مەزكۇر ئاق تاشلىق كىتابتا مۇنۇلار دېيىلگەن: شىنجاڭ ئىشقا ئورۇنلاشتۇرۇش بويىچە تەربىيەلەش سالمىقىنى داۋاملىق ئاشۇرۇپ، ئىشقا ئورۇنلاشتۇرۇش يوللىرىنى پائال كېڭەيتتى. 2014-يىلدىن 2019-يىلغىچە شىنجاڭدا ھەر يىلدا ئوتتۇرا ھېساب بىلەن 1 مىليون 300 مىڭغا يېقىن ئىشچى كەسپىي تەربىيەلەشكە قاتناشتۇرۇلدى. چەت ئەلدىكى كۆزەتكۈچىلەر بولسا بۇ كىتاب ئارقىلىق خىتاينىڭ لاگېرلارغا سولانغان كىشىلەرنىڭ سانىنى ئۆز ئېغىزى بىلەن ئېتىراپ قىلغانلىقىنى بىلدۈردى. ۋاشىنگتون شەھىرىدىكى ئەڭ چوڭ ئاقىللار مەركىزىنىڭ بىرى بولغان بروكىنگ ئىنستىتۇتى 14-سېنتەبىر كۈنى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇش جەريانىغا قاراپ چىقىش ئاساسىي مەزمۇن قىلىنغان مەخسۇس دوكلات ئېلان قىلدى. مەزكۇر دوكلاتنى جورجتاون ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى جېيمىس مىلۋارد ۋە تەتقىقاتچى داليا پېرسون بىرلىكتە تەييارلاپ چىققان بولۇپ، دوكلاتتا خىتاي كومپارتىيىسىنىڭ ئۇيغۇرلارغا قاراتقان مۇستەملىكىچىلىك ھۆكۈمرانلىقىنىڭ تەدرىجىي يۇقىرى پەللىگە چىقىشى ھەمدە ئۇيغۇرلارغا بېرىلگەن ئاپتونومىيە ھەقلىرىنى مەجبۇرىي ئاسسىمىلياتسىيە ئارقىلىق يوقىتىش ئۇرۇنۇشىنىڭ ئومۇمىي ئەھۋالى ئەسلەپ ئۆتۈلىدۇ، دېيىلدى. دوكلاتتا خىتاي ھۆكۈمىتىنىڭ دۇنياۋى مىقياسىدىكى تېررورلۇققا قارشى ئۇرۇش باھانىسىدە ئۇيغۇرلارنىڭ زۇلۇمغا قارشى بارلىق ھەرىكەتلىرىنى تېررورلۇققا باغلاپ كەلگەنلىكى، 2016-يىلدىن باشلانغان زور تۇتقۇندىن كېيىن بولسا زور كۆلەملىك نازارەت، لاگېرلار، مېڭە يۇيۇش، ئائىلە جۇدالىقى، تۇغۇت چەكلىمىسى ۋە مەجبۇرىي ئەمگەك قاتارلىق بىر قاتار قەبىھ چارىلەر ئارقىلىق ئۇيغۇرلار بىلەن خىتاي ئۆلكىلىرىنى بىر-بىرىگە باغلاپ، گۇلاگ سىستېمىسىنى قۇرۇپ چىققانلىقى بايان قىلىنىدۇ. دوكلاتتا كۆرسىتىلىشىچە، يۈزلىگەن ۋە مىڭلىغان خىتاي شىركەتلىرى بۇ قېتىمقى زور كۆلەملىك زۇلۇم ۋە باستۇرۇشتا خىتاي ساقچى سىستېمىسىغا يېقىندىن ياردەملىشىش ئارقىلىق غايەت زور دەرىجىدە بېيىغان. ئەنە شۇ خىل رېئاللىقنى كۆزدە تۇتقان ئامېرىكا ھۆكۈمىتى ئارقىمۇ ئارقىدىن بىر قاتار خىتاي شىركەتلىرى ۋە مۇئەسسەسىلىرىنى قارا تىزىملىككە ئالغان. نۆۋەتتە ھېلىھەم مۇئەييەن ساندىكى غەرب شىركەتلىرى يەنىلا خىتاي ھۆكۈمىتىنىڭ مۇشۇ خىل زۇلۇمغا بىۋاسىتە ياكى ۋاسىتىلىك ھالدا شېرىك بولغۇچى بىر قاتار تېخنىكىلارنى خىتايغا يەتكۈزۈپ بېرىۋاتقان بولۇپ، بۇ جەھەتتىكى جامائەت پىكرىنى ئۇلغايتىش ھازىر تولىمۇ جىددىي ۋە مۇھىم ۋەزىپىلەر ئىكەن. شۇنداق بولغانلىقى ئۈچۈن، دوكلات غەرب دۇنياسىدىكى كىشىلەرنىڭ بۇ مەسىلىگە بولغان دىققىتىنى قوزغاش مەقسىتىدە تەييارلانغانىكەن. فىنلاندىيەدە ياشايدىغان ئۇيغۇرلار ھەر جۈمە كۈنى چۈشتىن كېيىن سائەت 4تىن 6گىچە پايتەخت خېلسىنكىدا خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىقىغا قارشى نامايىش ئۆتكۈزمەكتە. خېلسىنكىدىكى مەركىزىي پويىز ئىستانسىسىنىڭ ئالدىدا ئۆتكۈزۈلگەن نامايىش بارغانسېرى تېخىمۇ كۆپ كىشىلەرنى جەلپ قىلماقتا. پائالىيەتنى زىيارەت قىلغۇچىلاردىن بىرى بولغان فىنلاندىيە پارلامېنت ئەزاسى ئۇيغۇرلار ئۇچرىغان زۇلۇمنى پارلامېنتتا ئوتتۇرىغا قويۇشقا ۋەدە بەردى. يەنە بىر تەرەپتىن، گوللاندىيەدە ياشايدىغان ئابدۇرېھىم غېنى ئۇيغۇر 3 يىلدىن بۇيان ئامستېردام دام مەيدانىدا خىتاينىڭ زىيانكەشلىكلىرىگە قارشى يالغۇز كىشىلىك نامايىش قىلىپ كەلمەكتە. ھوللىۋۇدنىڭ داڭلىق فىلىم ئىشلىگۈچىسى جود ئاپاتوۋ ئۆزىنىڭ شەخسىي تىۋىتتېر ھېسابىدا يىغىلىش لاگېرلىرىدا تۇتۇلغان ئۇيغۇرلار ھەققىدە بىر ئۇچۇر ھەمبەھىرلىدى. ئۇچۇرنى «مىليونلىغان ئۇيغۇرلار خىتاينىڭ جازا لاگېرلىرىدا ئەسىر قىلىنماقتا» دەپ باشلىغان جود ئاپاتوۋ، دىسنېي بىلەن ئالمىنىڭ لاگېردىكى بىگۇناھ كىشىلەر ھەققىدە پاراڭلىشىدىغان ۋاقتى كەلدى، دېدى. ئۇ يەنە 9-ئاينىڭ 14-كۈنى MSNBC تېلېۋىزىيەسىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، جازا لاگېرلىرى ۋە خىتاينىڭ ھوللىۋۇدقا قانداق تەسىر كۆرسەتكەنلىكى، بۇ ئارقىلىق ئامېرىكىنىڭ كىنولىرى ۋە پىكىر ئەركىنلىكىگە تەسىر كۆرسەتكەنلىكى ھەققىدە توختالدى. ئامېرىكىنىڭ ئىقتىسادىي ئېشىش، ئېنېرگىيە ۋە مۇھىت ئىشلىرىغا مەسئۇل مۇئاۋىن دۆلەت ئىشلىرى كاتىپى كىت كېراشنىڭ تەيۋەنگە قىلغان زىيارىتى جەريانىدا خىتاي تەيۋەن بوغۇزىغا يېقىن جايدا ھەربىي مانېۋىر باشلىدى. BBCنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى رېن گوچياڭ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مانېۋىر ھەققىدە توختالدى. رېن مۇنداق دېدى: خەلق ئازادلىق ئارمىيەسى بۇ رايوندىكى تەرەققىياتلارغا قارىتا تەيۋەن بوغۇزىغا يېقىن جايدا 3 كۈنلۈك ھەربىي مانېۋىرنى باشلىدى. مانېۋىرنىڭ زۆرۈرلۈكىنى ئىپادىلىگەن رېن، ئارمىيەنىڭ خىتاينىڭ ئىگىلىك ھوقۇقى ۋە زېمىن پۈتۈنلۈكىنى قوغداش ئۈچۈن بۇ يۆنىلىشكە قاراپ قەدەم تاشلىغانلىقىنى تىلغا ئالدى. رېن ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ تەيۋەن زىيارىتىنى تىلغا ئالمىغان بولسىمۇ، ئامېرىكا ۋە تەيۋەننى تىل بىرىكتۈرۈشنى تېزلىتىپ، دائىم قالايمىقانچىلىق كەلتۈرۈپ چىقاردى، دەپ ئەيىبلىدى. كەيت كراش زىيارىتى جەريانىدا تەيۋەن رەھبىرى سەي يىڭۋېن ۋە باشقا ئەمەلدارلار بىلەن كۆرۈشتى. بۈگۈن ئۇ تەيۋەننىڭ سابىق رەھبىرى لى تېڭخۇينى خاتىرىلەش مۇراسىمىغا قاتناشتى.